جلال الدین سیوطی فرمیندے اما بی بی نے کان وچ منہ رکھ کے فرمایا ونجن والا مسافرا میرے پوتر کو سلام تے دے ویجا میرے پوتر کو سلام دے ویجا جنا اما بی بی نے ایک گال کیتی ہے صحابہ رو پئے گھر والے رو پئے امام جلال الدین سیوطی نے حدیث نقل کر کے دسا دیتا کہ جیندہ سلام نہیں اس دنیا تو اس دنیا والے تک جے سلام پہنچ سکتے اج دا صدقہ و خیرات دعا دا ثواب بھی پہنچ سکتے میرے محبوب فرما دے ہاں اما کیا بیٹھی آج بھلا اتھو کے توفے اٹھا پہنچ دے معلوم تھیا جے سلام پہنچ سکتے تو دعا بھی پہنچ سکتی ہے یہ واسطے عربی لجپال نے فرمایا انہو لو کان مسلمن فاتقتم عنہ باندھے غلام کا آزاد کر کے باندھے آزاد کر کے ثواب بھیجو او تصدقتم صدقے کر کے ثواب بھیجو او حججتم حج کر کے انہاں دی طرفوں ثواب بھیجو بالغہ ذالک عربی لجپال فرمایا سارا ثواب پہنچ میں